لبيك لبيك أقصى أقصى فلسطين فلسطين زنداباد زنداباد فلسطين فلسطين زنداباد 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 أمريكا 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 مصر مصر إيكو ليكو مصر مصر مسلم 10 دولار فلسطين شعبكم জিন্দাবাদ সাবিনা সাবিনা তরিকুল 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 ফিলিস্তিনে হামলা কেন পাকিস্তান হামলা কেন আমার করতে হবে আমার করতে হবে ইসরায়েল করতে হবে অ্যাকশন অ্যাকশন لبيك لبيك أقصى أقصى فلسطين فلسطين أقصى أقصى لبيك لبيك أقصى أقصى فلسطين فلسطين زنداباد زنداباد فلسطين فلسطين زنداباد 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 أمريكا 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 مصر مصر إيكو ليكو مصر مصر مسلم 10 دولار فلسطين شعبكم
হাত করে একটা